السلام علیکم، کیا کیا حال ہے؟ ٹھیک ہے بھائی، اسا ہن پڑھن والے پے جمعہ، اج جمعہ ہے۔ پہلے تا سارے کو جمعہ مبارک تھی گیا، ہن ڈولتے ہیں جمعہ پڑھتے ہیں۔ تے دوجی گل ہے، میرا بھرا رہتا ہے او زید کرنا کریا کہ بھیا تے میں ولاگ بنے سا جمعے کو بعد، میں کہ چلو ٹھیک ہے تو بناوی۔ تے ہن ڈولتے پے مسجد انٹر تھے نے پے دلو، وضو تو میں کیتی ودا وضو گھروں میں کیتے ہوتا دھان تا دھوتا وہ کیتے ہوتا میں تے ہن جل دے نماز ادا کرے نے ہیں جوتی تھڑ کے نے چا متا کوئی چوری چا بنے ہن تا وہ جے بندے جل دے نماز ادا کرے نے ول جمعہ تو بعد تک مل دے ہیں۔ اللہ حافظ یار، السلام علیکم گائز، کیا حال ہیں؟ ٹھیک ہے۔ ہاں سارے دکان ٹھیک ہیں، یہ کمپلیٹ فاش پات گئے، ہر چیز ٹھیک ہے۔ اتنے بنا کرے غسل خانہ، اتنے بنا کرے غسل خانہ تے وال پاک جل دے دکھنے ہیں۔ ساری ویڈنگ ٹھیک ہے، سارے ہونا اے شٹر سویڑ لکسن تک فریم لگے تک دکھنے ہیں، فریم دیکھو لگے کھڑے تے سویڑ شٹر لکسن ہن جل دے تک اتے دا او کا دین یار ویرنگ کھڑی ہے، ویرنگ پہ کرے تک وہ لکھے نے آ نوٹس ہاں ارے کو سارا ہے پہلا پہلا بال اتھوں ہے جتا پانی اڑے میں دے او گو تا لکھے نے ہیں ساری ٹوٹی اے ارے دیکھو پانی ڈوان دے یار میری گال نو ٹاک ٹینک کیسا دکھا نہیں سکتے کھڑے دے دیا کوشش کرے نے ہیں ادھا لے دھٹا پیا لے دھا لے اے نہیں سچا سکتے یار گودا نہیں سچا سکتے ارے ایک حوالے کوشش کر کھا دے خدا میں کو دے کھین تیرے ایک چر سب حوالے دکھا دے لائک ضرور کرائے سارا چینل ہے ارباب بھائی 95 کرائے لائک ضرور کرائے تلے رتا بٹن کرا دے یار کیا ہوں دے السلام علیکم۔